کیونکہ اونویں تساں ݙاڈھم دے سیاݨے ہیوے، نعت خواناں دے اتے خرچ کرݨا چاہو تاں تساں 40,000 نعت خواں کوں ݙے تے اوندے کول ݙوہڑے سݨ گھندے وے۔ مگر مولوی دی خدمت وچ تساں جیلے ݙیوݨا پئے ونڄے تاں میرے خیال دے مولوی صاحب پورا مہینہ شودا نماز پڑھیندا رہوے تاں 4000 مسیں چنگ چنگ کے تے رنگ رنگ کے ݙینے ہیں۔ تے او کوئی شودے کوں ایہو کجھ آکھ ݙیندے، اݙوں چندے اڳڑیسوں تے ول تیݙی خدمت وچ ݙیسوں۔ ول آندے سال واسطے تاں ول اساں آکھ ݙیندے، ہݨ تیݙی تنخواہ ذری گھٹیسوں، ڄݨے کیوں؟ ڄݨے بندے مخالف ہن۔ بھئی بندے مخالف کیوں؟ ڄݨے اساں نماز پڑھݨ واسطے ویندے ہیں، ہݨ رکعت لمبی کر کھڑدے۔ چلو ایہو ہی شکر ہے جیلے رکعت لمبی کر کھڑدے۔ اے جیڑھا رکعت لمبی کیتی کھڑے، اے میں تہاݙے کول پچھداں، ہوٹل تے تے نہیں کھڑا، اے تہاݙا کنیکشن جڑوائی تاں خدا نال کھڑے نا یار۔ ہیں؟ یارو، اتنا کجھ تاں شعور ساکوں ہی ہووݨا چاہیدا ہے کہ تساں ہک بندے دے اتے اگر خرچ کر تے دولت اور مال، اوکوں اگر 1 گھنٹے واسطے دعوت ہی ݙتی اور اوکوں سٹیج اتے کھڑایا اور اوندے واسطے تساں لکھ 2 لکھ روپیہ خرچ کیتا، میں اڄ بھرے مجمع سادات کرام دے قدمین پاکاں کوں چم تے پیغام ݙیوݨا چاہناں۔ ݙساؤ تاں سہی، ساکوں نعت خواں ݙوہڑے توں علاوہ ݙے کے ڳیا ہئی؟ ݙساؤ تاں سہی، ساکوں سر توں علاوہ ݙے کے ڳیا ہئی؟ ݙساؤ تاں سہی، ساکوں سرٹ توں علاوہ ݙے تے ڳیا ہئی؟ فیس کتنی؟ 40، 80 ہزار ݙے کے ڳیا۔ کیا ݙے؟ ݙوہڑے۔ 3 وڄے تک محفل رہوے، ساکوں ݙوہڑے توں علاوہ کوئی شے ݙے تے نہ ونڄے۔ میں تہاݙے کول پچھݨا چاہناں، حدیث کون ݙیسی؟ قرآن کون ݙیسی؟ حدیث تے قرآن او ݙیسی جیندا تعلق مدرسے نال ہوسی، قرآن نال ہوسی یا محمد عربی دے فرمان نال۔ مگر اتھاں ول توجہ کرو چا۔